حنا شوف شنا المصدر اليوم ونا كونستروي من ليكيب على كاع حنا ما نلمش ليكيب هذيك ما نلمش سعدان قبل ما يبدا الماتش شفنا هذاك اللي يدعي يقول يا ربي نجح حنا ننجح في الفوز مو في الماتش هذا بصح ربي ما ربي ما كاش معنا تسمى صافي دي بلي ربي ما كاش صافي دي بلي الاسلام خرطي ما كاين والو تدعي ولا تريح هكذا تسمى ربي ما كاش مع المسلمين كان مع المسيحيين شفنا هذاك يدعي زعما ربي يعطيلو زعما باش لا جيت تنجح باش ان بي مي جو ينجح ربي يعطيلو ما عطيناش ما عطالوش ما عطولوش النجاح ربي ماشي معاكم واش بيه ربي ماشي معاكم او مع المسيحيين او غير المسيحيين يربحوا صافي دير بلي الاسلام ما كاش منها علاش تمنيك هذا تاع الزبي ربي ما اكزيستيش محمد ما اكزيستيش الاسلام ما اكزيستيش وانا هادي وعلاش درت لا فيديو هادي درت باسكو داني النيف على الجزائر جو الجيريا لازم نحو الاسلام لازم نديرو لا لايسيتي ولا نديرو حاجات اخرى يا لو كان نكونو مسيحيين جامي نهضرو على واسمو كاين عندنا علامه في المسيحيه بار اكزومبل سانت اوغستا علاش ما نقولوش بلي حنا مسيحيين بورتون سانت اوغستا قبل من الاسلام عالم كبير علاش ما كنوش مسيحيين الاسلام هذا تقبلنا الحاله قعدنا كاع الدنيا ما نجحنا ما والو هكذا لازم سي تان بروبليم في لارجيري اكزيستي لازم نحو كاع تمنيك هذايا سافو دير بلي حنا الاسلام صح ما كاش منها محمد ما كاش منها وربي ما اكزيستيش وكاين غير الصح هو اللي اكزيستي حنا لي زارجي ما حبوش تعرفوا هذا مادام تبعوا ليجيبت مازال مادام تبعوا لو سيستيم الجيريان ما نجحوش جامي نجحو كان ان بروبليم فوندامونتال في الجيري ان بروبليم بوليتيك ان بروبليم ريليجيون ان بروبليم دو مونتاليتي في الجيري لازم نبدلو كاع العقليه هذه حنا الجيري مادام قعدوا مع الاسلام مادام قعدوا مع لا كوربسيون ما نجحوش حنا الجيري منيكا ما نحبش لا مونتاليتي تاعنا ما نحبش شنو لا الاسلام اللي هرت الدنيا الاسلام اللي دخل المغرب العربي قتلوا 50,000 شعب باش داو المغرب العربي باش يديروا الاسلام في بلادنا 2 مليون هذا هو المشكل حنا لا كنا حنايا الاسلام منا ريان فيه بون قالك زعما ايزونيكي بيان سور بريميرمون نحو الاسلام دوزيامون نحو العربيه تاع الزبيه نحو العربيه باسكو اوني با دي زاراب المشكل هو نحو الاسلام هو اللي انك الدعوه في الجزائر وانك الدعوه في البلاد العربيه ما كاش بلاد عربي اللي ينجح باسكو الاسلام اللي لك الدعوه لازم نحو كان الاسلام هذايا شنو يمثلوا منك لي زارب صافا فوالا لي زارب شتي فون لي زارب واش اقترحوا لي زارب فوالا فولي فير سا بانيك لي زارب لي زارب دو مير هنا شنو يمثلوا لا وزات وفد لا مير نادي ربي مبارك نولي في الكاميرا لا فيديو واش ولا غير انا في الزبانه طالعين انا في الزبانه راح ليك ماتكم كاع لا دنا ربي نبارك نو نفس وتاع ماتكم تاع جبتكم تاع لي زراب تاع ماتكم بيتا نجيو زعما من راسيت ومن قبايل راح ليك مك وكان حكمتكش ماني كلفت فزوك ما رانيش نبارك نو De toute façon, vous avez, j'ai tous vos photos. Vous allez voir. Vous allez voir ce qu'il peut faire un F3. Alors, nique les Arabes, nique votre religion. Si c'est ça, votre religion, nique la religion, ça va. Vous êtes des malades. لا دنا ربي مبارك من نيك لا روليجيون تاعكم نيك لا راس تاعكم نيك لي زراب تاعكم وين كنتو سي لا ميرد فوالا لا بروف لا بروف فولي با شونجي لي زراب كاع الدنيا تهضر عليكم نادي نربكم ريبيليف ونادي نرب من باب اثنون الزونفون تاع ديف تاعهم نادي نرب لو درو ديرو مي تاني لي فيديو انا لحتو ميماتكم كامل ديرو لي فيديو ندير 20 ندير 100 كامل وعندي كاع لي فوتو تاعكم اون بليس انا Vous allez voir après ce qu'on peut faire, mais si je peux, on va vous buter là, de la robin de la fin. Les fils de la dite, les fils de pute. Mais pas comme entre juifs et berbères.
Auriez-vous s'il vous plaît nous présenter les Berbères partout? Parce que pour beaucoup, il y a des Arabes ou des musulmans et la réalité est un peu plus complexe. Effectivement, vous faites bien de le souligner, c'était donc un colloque en 2005 où nous sommes rencontrés sur l'histoire en commun, une grande histoire en commun des Juifs et des Berbères, puisque majoritairement les Juifs venus du Maghreb, donc les Juifs séfarades, sont pour 95% d'entre eux des Berbères. Majoritairement les Juifs venus du Maghreb, donc les Juifs séfarades, sont pour 95% d'entre eux des Berbères. Et ils ont une langue, ils ont une écriture, ils ont un patrimoine culturel, ils ont aussi une pratique religieuse qui est très séculaire et qui est assez œcuménique, puisqu'ils ont d'abord été juifs, puisqu'ils ont d'abord été juifs, puisqu'ils ont d'abord été juifs. La tribu des Djerawa, qui était celle de la princesse Kaina, qui était une berbère juive, la princesse Kaina, qui était une berbère juive, la princesse Kaina, qui était une berbère juive, a beaucoup marqué aussi notre histoire, y compris notre éducation. Et quand on est ensuite un citoyen d'un pays, comme moi je le suis en France, eh bien, avoir une double culture, être berbère, être franco-berbère, ça a du sens. Ça a du sens pour la République française, ça a du sens aussi pour les valeurs qui sont celles que ma communauté et ma mère, mes parents m'ont inculquées. Et puis, ça a du sens aussi dans l'esprit que je veux développer avec mes concitoyens. Moi qui suis engagée politiquement, je me sens aussi extrêmement solidaire du combat des Juifs. J'ai l'impression, enfin, j'ai pas l'impression, je suis convaincue que c'est mon combat. J'ai le sentiment, quand un Juif est insulté et tué, parce que malheureusement c'est souvent aussi le cas maintenant, alors j'ai l'impression que c'est un membre de ma famille aussi qui est tué, qui est touché. Et ça, je ne le veux pas. Je ne le veux pas pour ma famille, je ne le veux pas pour mon pays. Et c'est aussi une des raisons de mon engagement politique. Et en tout cas, aujourd'hui, je suis naturellement présente pour des raisons d'abord personnelles, pour des raisons d'amitié. Je suis une amie d'Israël, je suis une amie d'Israël, je suis une amie d'Israël.